تو برو، تئی گپ ما پودا مردمانی کرا من جتا، برو مردمانی کرا، بگو من واجہ راہ داتا، تئی گاڑی ءَ ترا پگران دیانتے۔ بس شر واجہ۔ ہاں۔ باز باز مہربانی۔ مہربانی بس۔ چون واجہ جوڑے ڈاڈے؟ شکر ڈاڈے، تو جوڑے؟ گونڈو پارٹی درو وش جوڑا؟ شکر، تئی چوک موک ڈاڈا؟ الحمدللہ، اللہ احسان اے۔ ہاں، ترا ایرے من گوار دا آتکگے؟ واجہ منا کجا ایری؟ ہاں۔ ایر بوتی من گرم و جلا وتی بیٹک پانگ نہ بوتا۔ ہاں۔ اے تو اے مسئلہ جندا وس صحیح ہے۔ ہاں۔ کہ رمت و دپا چو سجی روچ کٹی کٹیاں۔ ہاں۔ اے بجن آئی بدے، اے بجن آئی بدے۔ ہاں۔ شا وتارا ہچ نہ بی۔ ہاں۔ بلے میں چوکی بزا کنا، مارا بزا کنا۔ ما اتکگ تئی کرا کہ میں مسئلہ حل کا، تاکہ مسئلہ دیما مرو۔ ہاں، رحمت دا پچ نون نو نیا، ہر روز جنگ ہیں، ہر روز جیڑیں، چون انت رحمت؟ واجہ نون نکا چی گنترا۔ ہاں، نون نکی ہم ابھی۔ او، مسئلہ سک سنگین ہے، نبی، شما نبی۔ واجہ، دگہ کے میں مسئلہ حل کن؟ ہاں۔ میں ملک واجہ شما ہے۔ دگہ در نگے با مردمی یہ میں مسئلہ حل نہ کن، میں مسئلہ حل کن شما ہے۔ ما چم داشتگ شما، شما را کہ میں مسئلہ حل کنے۔ تو وڑے بکا واجہ، یہ جنگ دیما رو۔ نہ، شم مسئلہ سک گران ہے، نبی منا گوں۔ واجہ گڑا ما کئی کرا برویں؟ چارے چاروں باندا باری۔ واجہ چارگو چارگو میں چوکی تو گوازی نے، چارگو چارگو میں مسئلہ حل کا واجہ۔ باندا نپرے من راہ دوں رحمت نیمگا۔ ہاں۔ دوئینا لوٹائینو۔ ہاں۔ گپ جنو ادا انشاءاللہ خیر بی۔ واجہ بلے بیال مبو۔ نہ بیال نبو انشاءاللہ۔ یہ پدا میڑا میں چوکی گوازی نا۔ آ شومی رحمتا گپت سے جن اش چوکی پیدا کتا، اے میں چوکی بجن مارا بزگ کنا۔ نہ، سے جن نہ، چار جنا رواں ایں، بلے جنا وتی کہ وز میں چوکی بزگ کن۔ جنے نا، چار نا، یا دستا بداری۔ نہ کہ یکی چاری، یکی نہ چاری۔ واجہ بعد درستاں یکی نمونہ، یکی پنچے نمونہ بچاری تے۔ ہاں۔ گڑا واجہ وڑی بکشاں۔ باندا چاروں باری۔ واجہ من مطمئن بی کہ باندا شا لوٹانے میں مسئلہ حل کنے۔ لوٹانے آؤ، انشاءاللہ لوٹانے۔ باندا۔ واجہ پاک ما چم داشت کا ترا واجہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ واجہ گڑا مر رہی۔ چار رہی، واش۔ منچو، تو برو ناکو رحمتا و دپچا بگو بیا واجہ شمارا لوٹتا بیٹکا۔ باندا مالو بیائے۔ شر ابا۔ برو۔ اچھا، بڑا ہیری، بلے ہمے رحمت جن ناشری۔ اچھا، رحمت میاری؟ سر گوشا میاری بی۔ ما اتکا منی کچکے کشتا۔ اچھا۔ اے کچک ما حیرآباد چی آرتا، ہاں۔ کہ لوگ دپا وہ وہ بھی کن، بلے۔ تو ڈونگ تو بازی۔ اچھا۔ منی یک سالی بوبا تپا درو برتگا۔ بلے۔ کچک آتا کہ وہ وہ بھی کن۔ مردم درپشے اش کو پاد کے دزی لوگی۔ ہمے کچک منی وا روکی کچک شوما کشت۔ اے دروگ بندی۔ منی کچک کچی سمجھداری کچکی بوتا۔ منی کچکا بس لوگ دپا وتی کاشی نہ چٹتگا۔ رحمت دروگ بندی۔ ایشی گپا گوں مدائی رحمت گا۔ وارے ناکو دپا بلے رحمت کہت گوں۔ واجہ کہ بارے رحمت چے گپا جان۔ واجہ چی مجبور من دگہ شی من صلاح نہ کئی۔ نہ، بس رحمت واجہ چی مجبور۔ رحمت کئے، نہ رحمت کئے، واجہ کئے تے شما انشاءاللہ مچی انشاءاللہ صلاح دی، صلاح کنے برات بے۔ منچو۔ ہاں واجہ۔ واجہ بارے اتکا ہمیں دائیں، واجہ ہمیں دیں۔ واجہ دنتا نیاتکا، مردم توکا نشتگا، تو برو نند واجہ کی۔ واجہ، واجہ نیاتکا دنگا، ہاں؟ مردم ہمیں دیا۔ مردم ہمیں دیا۔ ہستیں۔ ہاں، شر منچو، شر بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ رحمت۔ واجہ شما جوڑے؟ جوڑے۔ ڈڈے؟ واجہ تو شر شر وشے؟ شکر الحمدللہ، اللہ شکر۔ ما مڑتگی چو نشتہ شادی شکلا گو تئی دیما۔ شادی شکلا۔ گپے جتگ۔ گوٹا گپ جتگ۔ گپے جتگ نشتہ تئی کرا وسنا نشتہ۔ ما واجہ چی مجبور کہ مرچی ما ایشی دیوان ہم نشتگاں۔ واجہ چی مجبور ہاں واجہ۔ او واجہ مرچی منی نفر راہ مداتے۔ چو منی وڑے مردماں نفر راہ تک واجہ ترا لوٹی مرچی من ایشی دیوان نشتگ من زندگی چہ دیوان نہ نندی۔ من ترا لوٹتا۔ تو منا لوٹ، تو منا شاہ کشا برو، واجہ دنے برو۔ برو واجہ لوٹتا۔ آو، تئی لوٹگا مکان۔ واجہ چی بازار دگہ ای چشمہ پروشتگا۔ چشمہ تو گوہا نہ ورے۔ آو، گوہا نہ ورے، گوہا نہ ورے۔ برداشت باشا، ابو رحمت برداشت کن۔ برداشت مردمی۔ تئی من برداشت کتا، تئی۔ من برداشت کتا۔ تئی برداشت۔ داس روتانی کلانی۔ زندگی ما اولی چکر تئی برداشت کنگا ہاں کہ ترا ما اوپار کشگا ہاں۔ اوپار کشگا ہے۔ تئی وڑے نا ما کلی۔ شر زانے شما منا تو چوک تئی پوکویں چوکی ہستی دارگ نبی۔ تو چوک مگو بکشی۔ آو، گٹے گے۔ چوک منا کشی۔ برداشت، برداشت، واجہ واجہ بچاری نا۔ بلی کہ واجہ مرچی منشی من بھی نہ آ بی بی۔ نہ برداشت کن واجہ کہ انشاءاللہ شما سلاح۔ واجہ سلاح من واجہ بچاری۔ مسئلہ نبی، مسئلہ شما بی۔ بس شما واجہ لوٹتا نا، شما برداشت کنے۔ واجہ ما لوٹتا، ما واجہ مجبور۔ شی دیوانہ ما زندگی نہ نندی۔ واجہ باید شی تیری بجا بکشی۔ آو۔ واجہ ترا بکشتی۔ تو زندگی تو چی کنے دگہ چہ کار کنے؟ ہاں؟ لعنتی ترا کہ تو گو شومیں شکل ہر جاگہ من رہی تو گون ہے، ہر جاگہ من رہی تو گون ہے۔ ایشی گو مسئلہ کہ ایشی گو بحث لگے مرچی من واجہ ملوٹتے نا۔ من بہنے اتکا ایشی دیوان۔ واجہ پیدا کی۔ شور مکنے واجہ پیدا کی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑی ڈاڈی؟ واجہ جوڑے۔ جوڑی ڈاڈی۔ واجہ، واجہ، شر شر وشے۔ شکر الحمدللہ۔ مرچی ما شمارا لوٹائینتا، مرچی شمئے صلاح روچ انت۔ اے باریں تو وتی گپاں بجن، چارش میں گپاں۔ بلے واجہ۔ تو واجہ رحمت ابن صاحب کا۔ گپ واجہ ایش انت۔ ہاں۔ تو واجہ ما کچکی چہ ہیرآباد آرتا۔ ہاں۔ منی کچک وروکی کچکی بوتا آرتا۔ ہاں۔ ما پیسرا منی نہ ہما نہ انی دوزا اشتگاں، نہ لوگ دا بس اشتا واجہ۔ ہاں۔ ہچ نشتا۔ اے کچک کہ ما آرتا وتی لوگ دپا ما آسودگ بوتگاں۔ ہاں۔ اے شوما منی کچک جت و کشتا۔ ہاں۔ کچکی جت و کشتا، پدا منی جندی و جتا، واجہ۔ ہاں۔ گپا بشی واجہ۔ ہاں، واجہ رحمت، وتی گپاں بجن باریں۔ منی واجہ گپ ہمیشہ کہ واجہ ایشیا داشتہ یک کچکی، کچکی نہ بوتا اے۔ ہاں۔ اے دلسیاہے بوتا واجہ۔ ہاں۔ ایشیا پہ من نہ چمپل اشتا، ہاں۔ نہ ننکانی گوشان و گود اشتگاں۔ ہاں۔ اے ہمسو پادکائے تحت دیما چمپل گارا، چمپل آکوٹ سرا کپتگاں۔ اے چمپل کائیں مردمے نئی واجہ بارتی۔ ہاں۔ اے چمپل مردم نہ برا۔ ہاں۔ او دگہ کچک من چہ اچکا رستگاں، من دگہ کچک درآمد نہ بیتا۔ درآمدی کچک من نہ بیتا۔ تو بس کن۔ او تو وتی گپ جتاں۔ واجہ دیوانی بے ادبی مکن، تو ہر جاگہ بے ادبی کنے۔ واجہ صبح پاد کائے چمپل گاراں، چمپل آکوٹ سرا کپتگاں۔ ہاں۔ واجہ مردماں چوشیں زور پنی بیا چمپلاں بر و آکوٹ سرا دور۔ ہاں۔ من سے نفر دیم داتا۔ ہاں۔ جست کشتے دیمائی۔ ہاں۔ من گوشتا تو وتی کچکا یا کہ بند یا کہ بدئے یکے ترا دوست بی، ترا دل نبی بدئے یکے درآمدی دورتی چنڈی نانی دا ترا ثوابی رسی۔ اے کچکی نئی۔ ہاں۔ اے نہ چک کلی، نہ گوانڈی چک کلی۔ سجے روچے پسیلے دپا می دروازے دپا پانگی مجال نئی یکی راہ یا بگودی۔ سیکلانی چو تیرے وڑا رندا کپتا۔ چیے واسطہ رندے کپی زنا مردمے؟ ہاں۔ اے پہ ورگا رندا کپی۔ یکی اے لنگا بسندی و ترا بنام و سرو بکن کو انچو ریشے شر۔ واجہ ہمے وجہ ہا چہ ما کچک، ما و نزاں اے چوشیں شومی بی پہ یک کچکے واسطہ اے من ایچکی بلائیں رستگی پسی جان تو دور دا۔ من نزاں واجہ۔ ہاں۔ ما ہمے واسطہ یا روچی من گٹ کو، روگا مچ کے دگا من گٹ کو، من گو دپا تو من یک کچکی بوتا، یک ناشریں کچکی بوتا، من جتا۔ ہاں۔ تو بیتکینے منی لوگا، تو ما منی جند بجتے واجہ، ہاں۔ ما ہچ نہ گوشتگا۔ ہاں۔ ہاں، تو کماش، من کماش، من تو چوشیں سنگت بوتگیں، دوستیں برات بوتگیں، ہاں۔ ہاں۔ تو منی جند بجتے، بلے منی پسک تو مجتے۔ ما ای پس کجا پہ عذاب و رسوائی آورتا، رودیتا، کا واپتا، پس رستا و اچو رستا، نون بنے پسا بدے بری دوا و بوری چیزی داتا، پس حرام بو واجہ منی دردی نہ وارتی۔ نہیں، وڑا بس ایشی بیمار بوتا، دروگ بندی واجہ۔ ما وہ انسان ہے، من زارگی مارے واجہ۔ چو سیاہ دروگ بندگا واجہ۔ تو بس کن، آؤ نا۔ ما بلے شما دوئیں پہ پسی کچکی سرا اڑتگی، مڑتگی۔ بازار ءَ ما شما کماشیں مردمے۔ ما ہمے گپ گو واجہ، ما ہمے گپ گو، تئی گپ گو۔ واجہ رحمت، تو کہ منی کرا آتکگے، تو وتی پس زراں زیرے شر، جی۔ پسا لوٹے شر۔ من ترا دئیوکو۔ برو منی واڑا، شرتر کن پسی بزیر برو۔ واجہ بچار، ما مرچی اتکیں تئی دیوانا۔ ہاں۔ واجہ ما تئی دیوانا نشتگاں، نہ ما پس لوٹی، نہ ما زر لوٹی۔ مرچی ما تئی دیوان نشتگ، ما ہچ نہ لوٹی۔ ہاں۔ ہاں واجہ، ما پس زر نہ لوٹی۔ یہ تئی وتی لائقی جی واجہ۔ ہاں۔ جی۔ واجہ رحمت، جی ہاں۔ تئی وتی لائقی۔ بالکل۔ ہاں۔ ہاں، داپش تو گڑا چی گوشے؟ تو کچک زراں لوٹے یا کچکا لوٹے؟ واجہ ما کچکا چی انگا بیار ما۔ یہ شما جتا کشتا۔ ہاں۔ ما واجہ کچکی بزور بدے۔ بلے۔ اس کو کہنا کچکی ہستی وشی وروکی کچکی۔ ہاں، چنچو کتا؟ ہاں؟ چنچو کتا قیمت؟ آ، یہ وہ 6000 بلے پنچی دئی۔ پنچ دئے؟ ہاں۔ بلے، 5000 من ترا دیوں۔ برو، ہما کچکا بدی کہ ترا دوستی۔ دو، سے، چار، پنچ۔ یہ واجہ۔ واجہ رحمت، شما فیصلہ نی بیت نا؟ نی شما دوئیں پاد آئے، برات بہ گلاش کنے وتارا۔ بلے۔ برات بہ۔ ہاں۔ ماشاءاللہ۔ مدام برات بہ نا۔ واجہ رحمت۔ جی واجہ۔ واجہ داپاش۔ ما روگا، منا دگہ فیصلے ہستیں۔ شما بنندے، سبارگ بکنے، بروے۔ شریں؟ آؤ، بنندے، سبارگ بکنے، حتما نا۔ وش واجہ، ما شر واجہ۔ وش۔ سلامت بات واجہ۔ شر دپو، تو بلے کاری شر نکو۔ ہاں، کار۔ تو شر نکو، واجہ زر دست گپت، واجہ چی زر تو گے، تو شر نکو۔ واجہ دنیا حرامی زر گپت نا۔ او کنی نی؟ اے نا واجہ تو، واجہ زر تو مزرتی نا۔ چے بچیر پسا پوری۔ مدرسہ نام پاگے تو کتی تو پوری وار۔ نا، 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 من دل نبی واجہ کہ واجہ بنجا بری پسی چس بکئی۔ تو مردمی جنی اچھا۔ میرے سبزل محفل پر ناچے کنے۔ میرے کائی بچے چارے نو پتہ در کائی رویں گڑا بری۔